دا، اساݙے سرائیکی وسیب دا، بلکہ میں تے چوہدری صاحب دا، اساں تاں بہاول پور دے سے، تے سارا ہی وسیب اپݨا ہے، سارا ہی خطہ اپݨا ہے۔ میں ہیں ݙوہڑے نال سݙیساں سئیں چوہدری طاہر محمود سئیں کوں۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاہندے میݙا ہاں لہندے، ایݙوں وقت ݙوپہرا ٹالھی تے آ کاں ٻاہندے میݙا ہاں لہندے۔ جیویں واندھا پگھر اگھیندا ہا، اونویں ول واہندے میݙا ہاں لہندے۔ جݙاں شاکر چلھ تے نی نظریا، ایݙوں ݙینہہ لہندے میݙا ہاں لہندے۔ سئیں چوہدری طاہر محمود صاحب، ڈائریکٹر، ملتان آرٹس کونسل۔ شکریہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مادری زبان تاں میݙی پنجابی ہے، ایسٹ پنجاب توں مائیگریٹڈ ہیں، لیکن بہاول پور سیٹ ہووݨ دی وجہ توں ظاہر ہے ول مٹھی ٻولی اچ ول مٹھڑے تاں رہݨا پوندے نا۔ تے حقیقت اے ہے کہ میں پہلے میں معذرت کر گھناں، میں انگلش لٹریچر، اردو لٹریچر اچ ہی کیتے ایم اے، لیکن بدبختی اے ہے کہ میکوں شعر نہ انگلش دا آندے نہ اردو دا آندے، تے سرائیکی پنجابی میں کیا یاد رکھیساں۔ تے اصل اچ میں کئی دفعہ نوٹ کیتے کہ ساݙے سرائیکی دے ڳاݨیاں اچ بس، لاری، اݙا، ڈھولا، انہاں دا ذکر ٻہوں تھیندے۔ مطلب میجارٹی تساں ݙیکھ گھنو تاں ڳاݨیاں دی انہیں تے مشتمل ہے کہ ڈھولا ویندا پئے، بس آندی پئی ہے، اݙا پڄدا پئے، پتݨ آ ڳئے لاہݨ دا۔ لیکن ایندے باوجود تساں ݙیکھو کہ سرائیکی دی جیڑھی پرفارمنس ہے، او ہک دفعہ کوئی سمجھے نہ سمجھے، ٻیٹھا ہے، اٹھدا نہیں۔ تاں پنجاب وچ، پنجاب دے مطلب رشتہ دار ہن، ٻہنے ہیں، اتھاں وی کیسٹ لڳی ہووے کوئی، مطلب اے جیڑھے شادیاں تے ڳاݨے شاݨے ہوندن، ڈانس وانس ہوندن، انہاں وچ وی سرائیکی ڳاݨے تے زیادہ توجہ ݙیندن۔ اے کݙاہیں وی نوٹ کر گھنو، پورے پنجاب وچ کتھائیں وی ونڄو پئے تساں۔ تے ایں مٹھڑی زبان دے، سچی ڳالھ ہے، او آکھدن کہ اتنی مٹھڑی ہے کہ بندے کوں شوگر کر ݙیندی ہے۔ تے ایں مٹھڑی زبان دا کمال تاں ہے نا کہ او اپݨا بݨا تاں گھندی ہے نا۔ ہک دفعہ تاں بندے کوں اپݨے طرف، کی کہندے نا، چھک پوندی ہے، او تاں کر گھندی ہے۔ باقی شفاء اللہ صاحب دا واقعی، جیویں سلیم صاحب نے آکھے، دل میکوں، میں جیڑھے ویلے پڑھیا وی ہے، میکوں ݙسیا وی ہے، ٹیلی فون وی ہے، میں آکھیا یار نہیں، اے ایویں فیک جئی ہے بھئی خبر، اے دل نہیں منیندا پیا کہ کجھ ہوسی۔ لیکن اللہ دے کم ہن، اللہ دی چیز اللہ کول ونڄݨی تاں ہے نا۔ ہک دفعہ تاں ساہ ختم تھیوݨے جی، کوئی جیڑھا ساہ والی چیز ہے، او ونڄݨا تاں ہے۔ باقی تساں ݙیکھو نا، عطاء اللہ عیسیٰ خیلوی دا 30، 40، 35 سال دا پہلے شروع کیتا ہے۔ لوگ اوں علاقے کوں اتنا اچھا نہ سمجھدے ہن، لیکن اڄ اوں علاقے چوں بے شمار ٹی وی تے جیڑھے انہاں کیسٹاں کوسٹاں اس ݙیہدے ہیں۔ مطلب میں ہک ݙو ترے ڳاݨے تاں خیر ہن میرے بڑے فیورٹ ہن عطاء اللہ دے، جیندے چوں ہک ہے جیڑھا نکی جئی ڳالھ توں رسدیں۔ لوگ پتہ نہیں کیوں نہیں سݨدے، فرمائش کیوں نہیں کریندے، لیکن حقیقت ہے کہ انسان دی ساری زندگی دا اوندے چ سما ویندی ہے کہ نا، مطلب ڈھولا جیڑھا رسیا ودے نا، اے منیسی کیویں تے رسیا کیوں ہے تے کیڑھی، مطلب ہک بڑا ہی لمبا ہی کم ہے۔ میں تے کئی دفعہ شیکسپیئر دا ہک ہے، او مرچنٹ آف وینس، اوندے چ ایہو کجھ ہے۔ لیکن عطاء اللہ نے جو کمال کر، جیویں ہیر دا وارث شاہ نے کمال کر ݙتی ہے، پنجابی دا شیکسپیئر بݨ ڳیا، ایویں عطاء اللہ نے ڳاݨے کوں کݙاہیں سݨو، غور کرو، اور غور کرݨ تے، مطلب سݨ سݨا تے تاں ایویں سارے ٹر پوندے ہن۔ غور کرݨ تے تساں ݙیکھو تاں سہی کہ زندگی وچ آدمی کیویں، ڈھولا رسدا کیویں تاں منیندا کیویں، جیویں بلھے نوں نچ کے یار منا لیا۔ تو شفاء اللہ دا تاں سچی ڳالھ ہے، میں اوں ڄہاڑے پتہ لڳے کہ اے جیڑھے سنگر ہن، اے روکڑی صاحب بڑے اچھے سنگر ہن۔ جیڑھے ڄہاڑے میں انہاں باپ بیٹے دا ڳاݨا سݨے، راتاں نوں نیند نہیں آندی راتاں نوں۔ واہ واہ۔ میں نیٹ تے ایویں ݙٹھے، میں آکھیا اے ݙوہیں ہے کیا، اے کون ہن؟ تاں ول اوندے چ میں سݨے، میکوں بڑا پسند آئے۔ اوندے بعد ول میں انہاں دے ڳاݨے سݨݨ پئے ڳیا۔ تے نو ڈاؤٹ بڑے پائے دے فنکار ہن، گلوکار ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت وچ جگہ ݙیوے۔ تے باقی ایں خطے نے، مطلب اے سرائیکی خطے نے سارے نے بڑا کمال کیتے، سوائے ایندے کہ اتھاں صوبہ نہیں بݨدا پیا، باقی سب ٻہوں کجھ ہر فیلڈ وچ بڑا کمال کیتے۔ کہ اتھوں دے لوگ صدر بھی بݨن، وزیر اعظم بھی بݨن، اتھوں دے لوگ ہر چیز بݨن، شاعر بھی ہن، گانے والے بھی ہن، ڈانسر بھی ہن، ہر فیلڈ وچ ہن۔ بس ہک صوبے دی کمی آئی، چلو دعا کرو اللہ تعالیٰ اوکوں بھی کہیں ویلے کہیں پاسے لاوے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کریسی، اللہ تعالیٰ انہاں دی خیر کرے۔ Thank you very much. السلام علیکم۔